الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس আমি অক্ষরে অক্ষরে শব্দে শব্দে ভেঙে ভেঙে সঠিক উচ্চারণ করে বলে দেব আপনারাও আমার সাথে ঠোঁট নাড়িয়ে বলে বলে মুখস্থ করে নেবেন قل أعوذ قل أعوذ قل أعوذ برب الناس برب الناس قل أعوذ برب الناس আমার সাথে বলুন قل أعوذ برب الناس ملك الناس ملك الناس إله الناس إله الناس قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس من شر الوسواس الخناس من شر الوسواس الخناس من شر الوسواس الخناس الذي يوسوس এখানে অনেকে উচ্চারণ করতে পারে না আল্লাযী ইউওয়াসওয়িসু খেয়াল করে শুনবেন ইউওয়াসউইসু ইউওয়াসউইসু আল্লাযী ইউওয়াসওয়িসু ফি সুদুরিন নাস في صدور الناس الذي يوسوس في صدور الناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس من الجنة والناس